جيئي سنڌ، جيئي سنڌي عوام، جيئي اسان جي قائد محترم امير ڀٽو. جيئن ته موجوده صورتحال ۾ پي ايس 99 ۾ جيڪا ڪرونا جا ڪلور ٿي رهيا آهن اهي توهان جي سامهون آهن ته هن مهل غريب طبقو جيڪو گهرن تي محدود ٿي ويو آهي، نه وفاقي گورنمينٽ نه صوبائي گورنمينٽ نه وري اسان جي ڪي يو سي نمائندن ڪا ان جي سار لڌي آهي. اهي هن مهل به بي رهارو مددگار پنهنجن گهرن ۾ بند آهن، بک وگهي ان جا ٻچا پاهه ٿي رهيا آهن، ان کي ڏيڻ لاء ڪير به ڪونهي. گورنمينٽ جا ڪافي اعلان هيا ته اسان غريبن تائين گهرن تائين راشن پهچائينداسين پر هن مهل تائين ڪنهن به ان جي سار نه لڌي آهي. ڪجهه سول سوسائٽي يا اين جي اوز وارن جيڪا مدد ڪئي آهي ٿوري گهڻي ان کان پوء ٻي ڪنهن به مدد نه ڪئي آهي. اصل ۾ جيڪو هن مهل غريب عوام جي سار لهڻي آهي صرف گورنمينٽ کي ئي لهڻي آهي پر اهي نمائندا به هن مهل تائين ظاهر نه آهن، خالي اعلان ڪري ويا آهن، باقي هن مهل تائين ڪنهن به غريب جي در تائين ڪجهه به نه پهچايو اٿن. الله خير ڪري اگر ائين نه ٿئي جو سڀاڻي ان ڪرونا کان وڌيڪ ماڻهو بک ۾ مري وڃن. سو اسان موجوده گورنمينٽ کي وفاقي گورنمينٽ هجي، صوبائي گورنمينٽ هجي يا اسان جي يو سي جا نمائندا هجن ته ان کي گذارش ڪنداسين ته خدارا مهرباني ڪري ماڻهن جي گهرن تائين راشن پهچايو ڇو ته هن مهل ماڻهو تمام گهڻا لاچار آهن، بيروزگار آهن، گهرن ۾ بند آهن. انهن جي ڪنهن به مدد ڪرڻ لاء ڪو تيار ناهي، خدارا توهان انهن جي مدد ڪيو، انهن جي درن تائين راشن پهچايو، اسان لاڪ ڊائون جي حمايت ٿا ڪيون، اسان ان جا مخالف ناهيون، ڀلي مهينو وڌائي وڃي ڇو ته انسان جي وڌيڪ اهي، پر ان سان گڏوگڏ انهن کي گهرن تي راشن پهچايو، انهن جي ضرورت جون شيون انهن تائين پهچايو ته جيئن انهن کي ڪا ڪمي محسوس نه ٿئي، اسان مهيني جي لاء به لاڪ ڊائون جي حمايت ڪرڻ لاء تيار آهيون. ڀلي مهيني تائين لاڪ ڊائون هليو وڃي پر ائين نه ٿئي جو ان لاڪ ڊائون دوران ماڻهو ڪرونا کان اڳ ۾ بک ۾ مري.